ሰላም ሰላም ኮብራ ተኻታተልት መደበይ ኣብዘለኹሞ ሰላም ኩምብዛሕ እምባርከስ ናይ ሎማ ዓንቲ መደበይ ከምዚ ኣብዛ ኣርስቲ ትካታተልዎ ዘለኹም ይክኸውን ድሩባይ መባልዕተይ መሳኒት ትማል ንክህቦ ምሳይ ሓመድ ቁሒምካ ዝዓበኻሲ ንዓይ ዘይኽበርካ ንሲ ትግራዋይ ልዕለይ ቀበር ቀሪብካስ ትግራዋይ ከተኽብሮ ንስኻ ልዕለይስ ትግራዋይ ይቐርበካ ንዓኻ ልዕለይስ ትግራዋይ ቀሪብካሲ ንትግራዋይሲ ተኽብሮ ልዕለይ ልዕለይሲ ንዓይ ቀሪቡ ትግራዋይ ቀሪብካ ልዕለይ ንስኻ ሓመድ ቁሒመ ዝዓበኹ ኣብ ሽግርካን ፀበበኻን ምስኻ ዝነ ብጣዕሚ ትግርኛ ትግርኛ ተጣፊኩም ሓሙሽተ ሚልዮን ክጠፍ ከሎ ትግርኛ ናይ ትግራይን ናይ ተጋሩን ናይ ኤረትራን ናይ እንታሽሞ ንዓይ ክልትኦም ሓደ እዮም ሓደ እዮም ሓደ ቋንቋ ሓደ ባህሊ ሓደ መውስቦ ኩሎኦም ሓደ እዮም እዚ ኢጣልያ ዘምፅኦ ምምቓል ኣነ ይቅበሎን እዩ እዞም ኣሕዋትና ሱዳናውያን ይኹኑ እዚኦም ትሪኦም ዘለኹም ሱዳናውያን ኣሕዋትና እዮም ሓደ ሓውለና ኣብ ዓለም እሱ ድማ ህዝቢ ትግራይ ትራእዩ ክትዕሱ እንተዘይደሊኻ እወ ክትብለኒ ኢኻ ከመልኹም ውሳነ ወሲንኩም ንቕተሎ ኢልኩም ኣለኹም ፅበቕቲ ኩሉ ካባኹም ሓውኸ ኣለኒ ካባኹም ከምዚ ኣሕዋት ዘይብለይ ካባኹም ከይመስለኩም ንቕተሎ ኢልኩም ወሲንኩም ወዲኢኹም ኣለኹም ምስ እታ ንቕተሎ ትብል ብምልኣ መራሪታ እውን ክሰደልክ እየ ንሓኻ እተደሊኻ እውን ክሰደልካ እየ ጉዛይ ኣነ ወዳእ ኣኮሎ ጉዛይ ዝብል ፊት ንፊት ይምፀኒ ኣነ ወዳእ ኣኮሎ ጉዛይ ክገጥመካ ፊት ንፊት ኦኬ እቲ ሃራት ሕዘይ ሕዘ እቲ ሽጉጥ ሕዘይ ሕዘ እቲ ደንጎላት ሕዘይ ሕዘ እቲ ሻፍሻፎ በትሪ ዝሓበ ኩሉ ይሕዘ ኣብኡ የራኸበና ፀጋይ እንታይ ኣጋጢምካ ዘሎ ብዛዕባ ሰበይትኻ ቀቲሉ ዝብሉ ዘለዉ ሰባት ጌጋ እዩ ጌጋ መረዳእታ እዩ ዘይከውን ዘረባታት ይዛረቡ ኣክስደንት ጋጢምዎም ቃፀሎ ስለ ዘጋጠሞም ብቐፃል እውን ዳወል ስለዝነበርና ብፀጋይ ቃፀሎ ጋጢሞም ካብኡ ቤትሮ ሰይሩ ወፅኡ እሱ ጥራይ ኣይኮነን ተጋጩ ብዙሓት ማኪና እዮን ተቃፂለን ሕማቕ መዓልቲ ኢልና ዝወሰድናያ ስለዝነበረት ኣፍኩም ዝሃበኩም ኣይትዛረቡ ክቡራት ይሕዋት ኣነ ሓንቲ ኣዝያ ትገርመኒ ነገር እንድሕር ሃልያ ንሕና ተዛረብቲ ትግርኛ ንምንታይ ኢና ነንሕድና ንጨኻኽን ንምንታይ ኢና ነንሕድና ንቀታተል እዚኣ ኣዝያ ትገርመኒ ብዛዕባ እዚ እህን ምሂን ክንበሃሃል ኢና ክቡራት ይሕዋት ከምኡ ውን ፀጋይ ሓውና ንፈልጦ ኢና ኣብዝሓለፈ ዳርጋ ብምልእና ዓገብ ኢልናዮ ነርና ኢና ምክንያቱ ካራ ጌረ ክሓርዶ ክሜዶ ካራ ጌረ ክቀትለካ የዶ እንዳበለ ብዙሕ ዛረብ ነይሩ ከምኡ ውን ብዛዕባ እዚ ሓውና ወዲ ወርቁ ኣብ እስራኤል ዝተቐተለ ብዛዕባኡ እውን ንእሽተይ ድርቢ ኣቢሉ ነይሩ ብዛዕባ እዚ ድማ ንሱ ግብረ መልሲ ሂቡሎ ሓቢርና ክንሰምዖ ኢና ቅድሚ ናብኡ ምባለይ ግን ክቡራት ይሕዋት ኣብ ኤርትራ ዘለዉ ደቂ ስዋኣት ከመይ ዓይነት ናብራ ኣለዎም እንታይ ዓይነት ከ ሓለፍ ኣለዎም እስከ እዚ ሓፍትና ትብሎ ዘላ ሓቂ ድዩ ሓቢርና ንስማዓ እያ ዝደለኽዎ ይገበለ እዛ ዘለኹዋ ገዛን ገዛ ርእሰይሲ ገር ተሰዊኦም ኣነ ዝስማዓኒ እቲ መቐረት ስድራኻ ዘይምባልካ ይስማዓካ ንድዩ ግን ኣነ ኣብ ህዝቢ ኤርትራ ፅቡቕ ነገር ዘለኩሉ ሻዕ ወዲ ስዋ ኣይዝኽትምኒ ብምሉእ ህዝቢ ኤርትራ መንግስቲ ኤርትራ እዩ ዝኣልዮ ሕጂ ኣነስ መንግስቲ ኤርትራ ዝደለኽዎ ይገበለ እዛ ዘለኹዋ ገዛን ገዛ ርእሰይሲ ጓስቦእ ስለዝኮንኩ ነፃ ይቕመጣ ማለት እዩ ሕጂ ብዙሕ ነገር ካብ መንግስቲ ህዝቢ ከዓ ክሳብ ትምህርተይ ዝውድእ ከዓ እዞም ኣብ ደገ ዘለዉ ኣብ ውሽጢ ዘለዉ ከዓ ኣልዩካ እዮም ኣልዩካ እዮም ኣልዮም ከዓ ኣብዚ ደረጃ እዚ የብፅዑካ ማለት እዩ ክሳብ ወዲሱ ጓስቦእ ስለዝኮንኩ ጥራይሲ ብዙሕ ፅቡቅ ነገር ኣነ ረኪበ ማለት እዩ ኮርዐ ድማ ይኸይድ ሓቂ ዘረባ ዝኾነ ዓይነ ክትደፈን ዝብለኒ ሰብሲ የብለይን ኣብ ዝኾነ ኦፊስ ይሰልጠኒ ኣብ ዝኾነ ዝኾነ ነገር ሲ ኩሉ ነገር ይሕግዘኒ ንምንታይ ቀዳምነት ጓስቦእ ስለዝኮንካ ጥራይ ቀዳምነት ኣለካ ብዝያዳ እዚ በዓል መንግስተ ሰማይ ዋርሶ ወዲ ሊቀ ምስኡ እዮም ነይሮም ስድራይ ምስኡ ስለ ዝነበሩ ብዙሕ ነገር እዩ ዝሕግዘኒ ኣብ ምንታይ ኣላ ዘቆልዓ እንታይ በፂሓ ክሳብ ኣብ መርዓይ ኣንቱም ሰባት እታ ንፈልጣ ኤርትራ ድያ ዋላስ ብዛዕባ ዘይንፈልጣ ኤርትራ እያ ትዛርብ ዘላ ካልእ ኤርትራ ኣላ ድያ ብዛዓለም ኣነ ወል ሓንቲ ኣይርድአንን ዘሎ ክቡራት ይሕዋት ምክንያቱ እዛ ብምልኣ ተሰዲዳ ዘላ ደቂ ስውኡ ድኣ እንታይ ኮይና እያ ተሰዲዳ ዘላ እንታይ ኮይና እያ ድኣ ኣብ ስደት ትሰፍር ዘላ ከምዚ ንሳ ትብሎ ዘላ ሓለፋታት እንድሕር ዝግበረልካ ኮይኑ ካብ ንምርዓ ንክምርዖ ብዙሕ ይደፋፍኣኒ ከለኩ ተምርዓ ወይ ዕድል ኣይገበረን ኣይገበርኩን ኣጋጣሚ ተሰዊኡ ማለት እዩ ተክለማንጁስ ጀነራል ተክለማንጁስ ብዙሕ የተባብዓኒ ብዙሕ ነገር
جنرال فليبوس حج مرعيك هون كل حج اكو حجمت يتحقي اندهر مس جنرال اترخب اندهر كاين كدا امو قدني حلفاتات كجبرلكي امو تامس جنرالات اندهر ركب زي بالاخدا انتي تخون واي وددخ حوي افت مرعي غاسو سلازخون كطري مصيوم كمبو بفلاي جنرال فليبوس بصحت حلفتي صغاي بصحت يوم بعد حلفت غاسو يات مرعو دلا سلسبه حالت رايسي بمول ام حلفتي ام مصيوم انا كمو خريعه خماني فلتني افت مرعي زنبر بس دلاتري وتخليهم زي نبر حلفي اي نبر بطعمي تحقسي منس غاسو سلازخون كطريسي كمي جرمي ما مرعي منو مالتي نهدف بزقطام زي ويني ازي زمسكونهم هدف كم ديلات مرعو على قال بصوتنا تبعها هيلوم بقى كلهم تودا ديبو منت داسيا مامي امو علم كم بون كم الدين لعل الدين ابوني كوين منو علم مالتي شو مالتي بس قطام بطعمي زمسكونهم بطعمي زمسكونهم امبر تي كسمرع خل خبو خنا دي خان زي مهلاوي سمعك بزح نغير سمعك جي سخاغن نعوم مثل اخاغن حجي يغرمني ولا انسي ما عرف اندي بقى بصاين ندلوهم سيغرمني مشالوس انا غاسو تمرعو لا يلو عدمه مسوصحهم طريسي غاسو ايلومسي ولا كم درافي ساي فلطوني بتا غاسو دموصو يوزحو تزغر مكا نغير نافتيا هوتيل دموصو مالتي حجي انا بطعمي بزغطام نبوملو مي كمسكونو زدلي بزخونه انكو حغوسك انكو فطرلكي كم زنات كدما نبوملو ام دق سوات كفطرلهم نايوترو تمنيتايو امبر كمزي اسي ابي اريترين يلان منالبات زين فلت اريترين تزيكوينا واي كا كمزا ناتكي مس دقي جنرالات دو مس جنرالات دو مس حلفت دو مس دق حلفتي اندحر ركب هاليكا و واي كا حنداي اندحر هاليكا مالت قرش فلوس اندحر هاليكا منالبات كابو حليف كاغن كمزي ابي اريترين يلان كبرت حفتنا نسخه سبيس حقال كانيرو بس حليو انت بعد مسفن كميري بسو افوق صاب ونص نقيل قفه انت بدي اعيط خوني تفتني انا رامونتي كوين زي سحق صلاه يسن لك بص انا غيز انا انا اسكفو سني اتا اتصبق تسنا بيلك يمزغلوني فاتيه تزاريبي انا لاي فاتيه عرب بسرعه وحيله ملو محلتي مدي لايف انا تبانك بحقو خلقو اتسابي فلطي كم حاوي كم ستايوني فلطي زدنبط كل سبيب دحري دحري سبيت خان ود خان كنس عبكاين هن قتلكاين ايلني كحردك ادحان كم زحالفة ممتع ابتداسي كحردك اخرى غير كحردك ايليو تزرخ بني راشعو محارج كواني رو قدايا يكونن مخنياتو بزفتوهم سبيتين وديني مسئني قديني خزارب خان نزيعة تزارب كوا عبيتو بايتو بالقليتو بالقلن عبيلو ما مزمو تسب اتي تاشي عقل ياسي اتودي والحتي تزرق عنيرو عربي بانا حربسي والحتي زراخو ومخنيات يا بللي والحتي زفلت انا قريب اللينا يعني ازي عقل مسمينا صابيبهم مززمتنا اسرائيل صابيبهم بقى خمزي بلالو حرفكم يا بلالو خمزي بلالو ريبورتو نكبرو اف بي اين طايق قبرنن عاي بولك اذا فرار حوو سبال لني حردك اهلا زخد كوو لني كم دلله شقوط عيزو غار عيز يحاز بحقاو زحاز كوو شقوط قوي ماني خلق لني ماني خلق لني بحال كابيتان بمبا اوتيام بمبا غيرنا هنفنجرو كمينا بلو اللوندو بحال محاري شقوط اوتيام ابترا كوينا نكون قتلو كمينا بزي اخر الشنكي نتيتي بزي اخر الشنكي بز شقوط الى شقوط اوت الا الا شقوط اتخ الا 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 قدف لا زي بلوه حاجم زي بلوه اوزيوم بتعميم على تنياتات كم زيوم عينات عبرة سبرية فدتني ترديك له مانم شكرا تزارب كسب تقليل كاي تزارب حجون تخدك الله تقليل كاي تزارب كوني تقليل كاي تزارب كما تقليل كاي تزارب كوني كلهم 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 مرهو تمسكرو قيقا عبقى زي ما تأثر انتا يتحفى لي انتا يبلا نطبو قيقا تفلتيها كحاردة كاي كم دكها كم سبيت خان ورد خان كنا سحبا قينا تفلتيها تبو قيقا ابزيا ازيا غرم تبلني نهانا نا ايرتراويان ندهر حاليا حادث سب بزبدلو نعاليتو نسدرابيتو متنكاف ازيا تغرمني نابنت تصقاي حاونا تغاغيلومش نعوينا عجب كنبلو زلنا اتنسو زغاغيو بعلو طرايو حلافنت زوسدلو ناب سدرابيت ناب دقو ناب سبيتو مخادكن ازي بحقي صبو ايكونن بلب بلوكم الله ودون سبيتون سي نصقاي حاونا كابزا عالم بموت زستفاليولا بحادقايو حادقايو واقاني فوام سلازي حادقا سلازا قوانو فوامسي كنلاقا تسألو لنا تسبا ايكونا نسو تقاقيو نعوو تراي
عقب كنبلو يقبلنا يو دحار دما نمنتاينا ناب مكتال انداغوينا نخيل مجمرتا بحقه نفتح نفتن انتايو خينو خمز بلزولوخ انبل عقب نبل كابو حاليف كاقن مكتال ندات سألعنا ابناخ متس خلو ويكا ابناخ ورد خلو يحمننا ابكال اوتقن زي حمننا ازقن تصبو ايكونان سلازي مكتال فتح ايكونان امو بجاخم نسب عقب نبولو دا انبر قتلكا يقلن دابلنا ننحدنا اين قتل ننحدنا اين وادا دحار دما زقابير املاخ زفت ارا نبسي زقابير املاخ ترايز وسزاتا تنفاسنا سلازي زوم كن قتلكا اينادو قلتو بلوزو لخم سوات انت تقوارتو زحاشوخين سمعني مجمرا سب قتلكا هيوتكا ابتسالاميو نيبا حكي ننبسخم سحسو بلا علاما يبلكم دي تارجيت يبلكم انديو سلازي انا زي اي خبل زدالي خابز مكتال قلمل كابل السان ناخمان كنو تصوهن كئلا لنا يزبل حق هم تزارب تدالي خا اوكي شفن فن اي تبل مرهاوي انا خم حاوي خبرك ناتك حلامة لك ناتك حلامة لني ابدا سين تمتقي خاني حاوي لي قد فقاني ابدا سين تمتقي كاون حاوي كهم ديت قلتني طبوك يرا فلسي انا اب علامة زبالكم تبالكم اب علامة فنتخ زبلو المخنيات يبل ليني هو ودع كله بزاي وتقلنا حميدا تخول لنا نحنا عقفات كوين كاننا ارم جيب الفاق ارم جيب الفاق نهاجر اي حليفة ايه بن ايه حجون نهاجر اي سي نجرك الى يمكو اشحاكو ابعال لكو بدين بهاجرين بس هبايتين زمت انسي بقى كسية فيه لكاكو هالي يقول حتي برفق بقى بهاجر اي تمتقني نتمنى ستطلع ايها بقاوما نتمنى ستقدها ايها يكونن هاجر كم زلنا هاجر كم زيا إيرترانت بحالي اللان أمي انتهى اللو انتهى اللو كلا بإيرترانت هاي سبل حرور رأيو كلا بإيرترانت هاي هنة تقلو رأيو نسوها ختم حبل تدليها كم ودى حد خونك بحدها محبل حدها علي صدع عنبها عري أوكي بسمي سبا يتي بقى ني نخل الزارب عيت الزاربنا مسا زاربنا خا خوي تبرو لعلقهم همق زمن نيلم بحال سلطاني كيلومو بلوان قتلوهم بيتراهم فنككم دراكو طولهم فوليس صوعوا لعلا ذكوا قبان يلت كم زي زبلوك بايو كم زي زبليو ناتهم قبان شافينهم ناين دام ماتهم قبان أبدا سيتمتي خاني يتقب حكاوي خطب حنكوا هاتمت ذلغة آني لقي ركاي أبدا سيتخيد آني ندساتي نسندكهم نبطاتي نحواتي أقعقو خنن انبا خنن يتخيد أبو حجوون أنا ودع أكل أقزاي ود سنحافيو ود فساد مباي أبتدى سين تمتين حجون شترى أربعة تنقوم بسي أبدا لا صالحه ما حسنا تقنتي مسألني أنا خمس ودع كل أقزاي أنا ودع كل أقزاي زبر فيت نبيت مسألني أنا ودع كل أقزاي قسمة كافيت نبي أوكي اتحرك حزي تشقط حزي وتقوم قلة حزي تشاف شافه بترز حبة كله يحزي أو يرحب لنا أوكي بهذا رأي أي تمسألني بحواتي أي تمسألني بدتاتي أي تمسألني وبطاتي اي تمتقني بخالي دلايكا كيني سياه شفشفو قدايا يكون اوكي دلايكا بدلو قدايا يكون بهاجرين هزبين بسرابتين اي تمتقني تقعي ايبا ودي سباتو اتين عخا زي تنكف نملا هاجراوي ارتراوي زي تنكف سلزغوني كابقول نخاقو كل قزي بحسابين ادحان الجوخا كادمي اخاق نحلف كادمي اخاق تحلف مغان كاسلن التأمامن بخمز الصغف كيب لك كله ميري أميكو إفلي موقولا زي تفلت من النتن إرتراو النتن انتايو في الليو زي تفلت سب صعيلة تتحف يا أكو فلتا كيب لك خمزهم نومادس فروم كتحس انت زي داليها هو خطب لنيها قوموا لهم وصانا واسينكم نقطر لكم على لهم صدقت كله قاباكم حاو غال لنا قاباكم كمزي احوات دايب اللي قاباكم كي مصروكم نقطر لكم وسنكم وديكم على لهم مش إثنين قطور لتبل بملها مراري تاون كسدل كه نها قتدل قاون كسدل كه إثنين بركم ما بملها لا بايسير لا بايسير يا إزاي اللهو إزاي أبو أم سلطان كاتب بكر كفتها وسنكم نقطور له أكمل بطار له بك أوسانة نصر له نقطور لكم وديكم بذا بعض عزيمكم على لهم بالي سول حتى قبرك لنيو بك أنا فاعي نقطور له زي السبزي معنا بقى شكر كوين ندالو نتفع يلكم وديكم دلهم كتب يكم زيادة عمل الله ريت عمل الله كم هيلهم نايبر جرنا حمود بزعبات ججم زارب بزعبها درابات غفت زعبها بزعبها مقتال قرز حسب زبي ولا حريلا بزوع اي تفرح اي تارات اقنا اصبر علم خنيات يا بالليني مرهاوي ولا حد يفرحني حاطيك ودالك ابا حاتيت كان اندغان سمعيتها وانا اي نقول
ኣብዚ ፀጋይ እንታይ ኣጋጢምካ ዘሎ ብዛዕባ ሰበይትካ ቀቲሉ ዝብሉ ዘለዉ ሰባት ጌጋ እዩ ጌጋ መረዳእታ እዩ ዘይከውን ዘረባታት ይዛረቡ ኣክስደንት ጋጢምዎም ቃፀሎ ስለ ዘጋጠሞም ብቐፀል እውን ዳወል ስለዝነበርና ምፀጋይ ቃፀሎ ጋጢምዎም ካብኡ ቤትሮ ሰይሩ ወፅኡ እሱ ጥራይ ኣይኮነን ተጋጩ ብዙሓት ማኪና እዮን ተቃፂለን ሕማቕ መዓልቲ ኢልና ዝወሰድናያ ስለዝነበረት ኣፍኩም ዝሃበኩም ኣይትዛረቡ በተለይ ቶም በርጌርና ሓመዱ ከምዝከማይ ኣብዚ ቃልሲ ዘለኹም ሕማቕን ፅቡቅና ይዛረቡ ዝሓስሓስ ኣይኮነን እዚ ፀጋይ ግን እንታ ዝገበርካያ ኣብታ ቪድዮ ወፂኢካ ትኽክል ኣይነበረትን ትኽክል ከምዘይበለት ከዓ ክእረመለያ እንተልካ ፀገም ዝበሃል የለን ንዓይ ንዓይ ኢካ ክፈኪርካ ኣለ ወላሓ ፀገም ይብሉ ኣነ በርጌና ሓመዱ ንዓይ ክሓርደካ ጠቕላሊ ብጀነራል እዮ እቲሓደ ከምኡ ዝበለካ ሪመላ ኢለካ ተጋጊ ኣነ ብዕርቃን ከምኡ ስለዝበለኒ ተዛሪበ ኮለካ ልዕሊ እዚኣ ከ ሓንቲ የላ ፀገም የለን እቶም ብሰበይቱ ኣብ ፕራይቨት ነገር ትዛረቡ ሙት ኣይክሰስን ሰበይቱ ቀቲሉ ነሩ ተዝኸውን ፀጋይሲ ኣብ ኤርትራ ይኮናን ዘለና ወይ ኣፍሪካ ይኮናን ዘለና ጋይስ ኣብ ኤሜሪካ ኢና ዘለና ስጋብ ሕጂ 4 ዓመት 5 ዓመት እንታይ ክገብር ፀኒሖም እንታይ ክገብር እዮም ፀኒሖም ዝገበናሲ እንታይ ክገብር እዮም ፀኒሖም ሓደ ኣክሲደንት ይጋጢምዎም ቃፀሎ ጋጢሞም ብቸርች እዮም ዝኮኑ ነሮም ኣብ ድሕሪ ነሮም ካብኡ ዝኩሉ ከብዱ ተበንትቢት ይወፅ እዩ ኣብ ሕክምና ኣት እዩ እትንፈልጦ ኢና ንዛረበኩም ዘለና ዘይከውን ነገር ኣብ ታሕቲ ኮንኩም ኣይትፅሓፉ ብውልቂ ፀጋይ ንማንስ ሰብ ኣብዚ ሶሻል ሚድያ ክትመፅእ ከለካ ንህግደፍ ድሌትካ በሎ ኢልናካ ኢና ድሌትካ ተሸኪምካ ይኺድ ድሌትካ ሓንጊርካ ይኺድ ድሌትካ በል ብዛዕባ ዘፈኻኽር ነገር ግን የብልና ናብ ዝደገ ብኻራ ድዩ ብሽጉድ ድዩ ተፈኻኺርና ንኽድ ንዓይ ረኪብካ ንትቀትልን ፀጋይ በቃ ኣነ ኳያ ትበርጌና ሓሙዱ ኣነሳ ህግደፍ ኣነ ቀትለካ ንዓ ኣይቀትለካ ኣይቀትለካ ኣነ ብዳሰ የለ ኣይቀትለካ ማ ኣብዳስካ ስብለካ ኣዋላ ኣብዳስካ ፀጋይ ብጣዕሚ ትግርኛ ተጣፊኩም 5,000,000 ክጠፍ ከሎ ትግርኛ ናይ ትግራይን ናይ ተጋሩን ናይ ኤረትራን ናይ እንታሽሞ ንዓይ ክልትኦም ሓደ እዮም ሓደ እዮም ሓደ ቋንቋ ሓደ ባህሊ ሓደ መውስቦ ኩሎኦም ሓደ እዮም እዚ ኢጣልያ ዘምፅኦ ምምቃል ኣነ ይቅበሎን ዶብ ናይ ሃገር እምበር ዶብ ናይ ልብን ስጋን የለን ሕጂ ከምኡ እንተይልካ ንዕኦም ዶብ ኣሎ እዚኦም ተጋሩዮም ተልከ እዚኦም ኤርትራውያን ኖኖኖ ዓይ እውን ከማ ክትመፀኒ እያ ሓደ ዓፈር ኣብ ሰለስተ ሃገራት ኣሎ ኣብ ጅቡቲ ኣሎ ኣብ ኢትዮጵያ ኣሎ ኣብ ኤርትራ ኣሕዋት እዮም ዊኣር ዓፈር እዮም ዝበሃሉ ሶም ኣነይ ከዓ ዊኣር ትግሪ እየ ዝበሃል ዊኣር ትግርኛ ብሓሶት ንሕና ከምኡ ኢላ ይፈልጥና ዊኣር ትግሪ ኢላ ይፈልጥን ንስኹም ዊኣር ትግርኛ እናበልኩም ንትግርኛ ተጥፉ ንስኹም ንትግርኛ ትመርሑ ንስኹም ትግርኛ ትማሊ ትማሊ ትግርኛ ትግርኛ ተቃቲሉ ኣምፃለይ ትግረ ንትግረ ዝቀተለ ኣምፃለይ እስላማይ ንእስላማይ ዝቀተለ የለን የለን ትግርኛ ክትጣፍኡ ከለኩም 1,000,000 ክጠፍኡ ከሎ ካብ ክልትኡ ትግርኛ ሓደ ትግርኛ እዩ ንሕና ከዓ 1,000,000 ኢና ንራባሕ ማለት እዩ እስኹም 1,000,000 ክጠፍኡ ከለኩም ንሕና 1,000,000 ንውስኽ ማለት እዩ ኪድረኣዮም ኣብ ሸርክ ሱዳን ኣለካ ኣብ ኤርትራ ኣለካ ሕጂ እንታይ እዩ ኣብ ፈወርቅ መወዳእትኡ ትግርኛ ለብሙ ንሕና ሓሊፍናኩም 10 ዓመት ንቅድሚት ከይድና ንሕና ኣበየሎ ሓደም ፃለይ ኣስላማይ ምስ ብርጌድ ንሓመዱ ብምልኦም እንታይ እዮም ብምልኦም ትግርኛ እዮም ብሩህ መፃይ ብምልኦም እንታይ እዮም ትግርኛ እዮም ንምንታይ ዘይትሰማምዑ ኣይ ክትሰማምዑ ትኽእሉ ነንባዕልኩም ኢኹም ሰለስተ ኣውራጃታት እተን ሓሙሽተ ኣውራጃታት ኣስላም ዝበዝሐን ኣውራጃ እዮም ግደፋን እተን ሰለስተ እየን ትግርኛ ዘለዎን እዚአን ሰለስተ ምዕራፍ ከሊኣናና ነንባዕላ እናተባልዓ 30 ዓመት ንእስያስ ኮፍ ዘበሎ እዚአን ሰለስተ ኣውራጃ እየን ንዓና ትንፋስና ዘውፅአና ትግርኛ ዝበሃሉ እዮም ንነፍሶም ትንፋስ ስኢኖም ንዓና ከዓ ለኪሞምና ምስኦም እዚ ኣስላማይ እንተዘይህሉ ነይሮ ብታ ኤረትራ ትግርኛ ምጠፍዕ ኣብ ሓደ ለይቲ ምጠፍዐ ነይሩ ከምዛ ንሪኣ ዘለና ማለት እዩ ንሕና ግን ክሳብ ሕጂ ሱቅ ኢና ንጥምት ኣለና ንሕና እውን እቲ መጠመተና ብጣዕሚ ጌጋ እዩ ንኣብነት ኣብ ትግራይ ወራር ምስ ጀመረ ኩላትና ምስ ሃገርናን ህዝብናን ኢና ኣነ ስልጣነ ምፅኑ ነሩ ናቱ እንታይ ኢላ ኣነ ምስ ህዝበይን ሰራዊተይን ኢሉ ንምንታይ ምክንያቱ በቲ ዝመፀኒ ዘሎ ፈልጥ እያኒ ስለዚ ትግርኛ እተጣፍአ ይጥፋ ህልም ይበል ባዕሉ ይጣፋ እንድዩ ዘሎ ናተይኣነይ ላምባ ምንስና ስትራይ ዝኽእል እሱ ከዓ ቦምብ ትኩስ ተወዲያ ሕጂ ፅባሕ ንጎ ንሕና ተራቢሕና ወላ ኣብቲ ፓርላማ ንሕና ኢና ክንበዝሖ ወላ ኣብቲ ምርጫ እውን ንሕና ኢና ክንበዝሖ እቲ ኣስላማ እዩ ክበዝሖ ድሕሪ እስያ እቲ ኣስላማ እዩ ክመርሕ ማለት እዩ ስለዚ እዚኣ ክብለኩም